رام رام جی، میں تہاݙا کیشو ملتانی اڄ فیر آ ڳیا چاند صاحب کوں ملݨ کیتے۔ تے جیڑھا اساں انٹرویو کیتا ہئی، ہوندے درمیان ہک ذکر آیا ہئی، تے او ذکر کمپلیٹ کائنا تھیا ہئی۔ او ہئی ہک کہاݨی دا، جیڑھے چاند صاحب چاہندے ہن کہ ہاں میں سݨاواں۔ تے تساں ڄاݨدے ہو چاند صاحب the interview 1.25 گھنٹے دا تھی ڳیا ہئی، تے اساں او کہاݨی کوں ہوندے چوں ایڈٹ کر گھدا ہئی، اے سمجھ گھنو۔ تاں ہیں کر کے اڄ او کہاݨی کوں اساں دوبارہ سݨسوں چاند صاحب دے منہ توں۔ چاند صاحب دی زبانی، انہاں دے بچپن دی او کہاݨی جیڑھی انہاں سݨدے ہوندے ہن اپݨے دادی توں، نانی توں۔ تے چاند صاحب، اس کہاݨی دا ذکر ہوں ݙیہاڑے تھیا ہئی، میں کہیا چلو اڄ کر گھنوں۔ تاں کیا ہئی او، ذرا ݙسو تاں میں شروع کراں۔ شکریہ کیشو جی۔ سب توں پہلاں تاں میں تہاݙا ہک واری ولا شکریہ ادا کرینا تہاݙا انٹرویو واسطے۔ اوں انٹرویو کوں ٻہوں پسند کیتا ڳئے۔ میݙے کول ٻہوں سارے دوستاں دے، عزیزاں دے، بھارت وچوں وی تے اپݨے پاکستان وچوں وی ٻہوں سارے لوگاں دے، کئی لوگ میݙے واقف ہن، کئی اݨ ݙٹھے ہن، نویں لوگاں دے ٻہوں تعریفی کلمات لکھے انہاں وی، اور ٹیلی فون وی آئے میݙے کول۔ تے میں انہاں ساریاں دا وی شکریہ ادا کرینا، انہاں دی محبت واسطے ٻہوں۔ انہاں دی جیڑھی اے محبت ہے، میں سمجھینا کہ او ساݙی جیڑھی ماء ٻولی ہے، جی ہاں۔ سرائیکی، اے اوندے نال انہاں دی محبت ہے۔ بالکل۔ تے اوندا میں اے وی نال آکھ ݙیواں کہ او جیڑھی مبارکباد ہے یا جیڑھی وی تعریف ہے، اوندے اصلی جیڑھے حقدار ہو، او تسی ہو۔ اچھا، او تساں کہاݨی دا ذکر کیتے، او ہک لوک کہاݨی ہے۔ جی۔ ساݙے پاسے دی سرائیکی دی لوک کہاݨی ہے۔ میں تہاکوں ݙساں وی لوک کہاݨی کیا ہوندی ہے۔ لوک کہاݨی جیڑھی ہے، اوندا او کئی کہاݨیاں ایجھاں ہن جیڑھے صدیاں توں چلیاں آندن۔ جی ہاں۔ ہک ݙوجھے دے منہ توں سݨ کے یا پڑھ کے کتھائیں۔ اڄ کل تاں ٻہوں سارے زباناں وچ، انگریزی وچ وی ٻہوں ساریاں کہاݨیاں ہن۔ تے انہاں دا اے وی نہیں پتہ ہوندا وی انہاں دا جیڑھا لیکھک ہئی، اوں کہاݨی دا جیڑھا سب توں پہلے کئیں او کہاݨی گھڑی ہئی، لکھی ہئی، اے وی کوئی پتہ نہیں ہوندا۔ جی۔ جتنیاں وی لوک کہاݨیاں ہن، انہاں دا جیڑھا اردو چ جیکوں آکھوں خالق ہے، یا جیڑھا انہاں دا سب توں پہلے کہیں دے دماغ یا کہیں دے زبان دے اُتے آئی ہئی، جی۔ او کجھ پتہ نہیں۔ مطلب کوئی ولی وارث کائنی۔ کوئی ولی وارث کوئی نہیں۔ تے ݙوجھے او کئی صدیاں توں چلے آندے ہن۔ ݙوجھی ڳالھ لوک کہاݨیاں دی اے وی ہے کہ کئی واری جیویں ساݙے علاقے دی یا ساݙے دیش دی، ساݙے بھارت دی یا پاکستان دی کوئی کہاݨی کہیں سݨی ہوئی ہے تے او آدمی کہیں دوسرے دیش دے وچ ونڄ کے وس ڳئے۔ اتھاں ونڄ کے اوں کہاݨی سݨائی۔ اتھاں وچ انہاں دے لوگاں دے وچ او کہاݨی جس ویلے رچ ڳئی تاں اوندی کئی واری شکل وی تھوڑی ٻہوں اوندے وچ کجھ، یعنی کہ بڑھوتری وی تھی ویندی ہے، اضافہ تھی ویندے کئی واری اوندے وچ، تے او کہاݨی دی شکل بدل ویندی۔ ایجھے مثالاں وی میں ݙٹھن۔ اصل وچ میں ہور وی ہک ڳالھ ݙس ݙیواں کہ کئی سال تھی ڳئے ہن، ہریانہ اردو اکیڈمی دے جیڑھے ڈائریکٹر ہن اوں ویلے، ہݨ او بھگوان کوں پیارے تھی ڳئے ہن، کشمیری لال ذاکر انہاں دا ناں ہئی، ٻہوں وݙے ادیب ہن، شاعر ہن، نثر نگار، ٻہوں کجھ لکھے انہاں نوں، 150 دے قریب کتاباں انہاں لکھیاں ہن۔ میں اوں ویلے اپݨے بیٹے کول اور اپݨے چھوٹے بھرا کول، میں لندن وی ونڄݨا ہئی تے بیٹے کول ونڄݨا ہئی امریکہ۔ تے انہاں میݙے ذمے لڳایا وی اتھوں تساں مہینہ ݙیڈھ جیڑھا راہوݨے اتھاں، تے ٻالاں واسطے کوئی کتاب تیار کر کے گھن آوݨا۔ ٹھیک ہے۔ او میݙے دماغ وچ آیا وی کیوں نہ بجائے ہک، یعنی کہ علاقے دے یا ہک دیش دے بارے وچ ٻالاں دے واسطے کوئی ڳالھ کیتی ونڄے۔ میݙے دماغ وچ آئیڈیا آیا وی لوک کہاݨیاں جیڑھیاں ہن ہر ملک وچ ہوندے ہن، جی۔ ہر دیش وچ ہوندے ہن۔ تے میں دماغ وچ اے نقشہ بݨا گھدا کہ وی مختلف ملکاں دیاں لوک کہاݨیاں گھن کے، جیڑھیاں کہ انگریزی وچ یا کہیں زبان دے وچ میکوں دستیاب تھی ونڄن، جتھاں وی میں لائبریریاں اچ اتھاں ویساں تے انہاں کوں اپݨے زبان دے وچ میں پیش کر کے تے کچھ کہاݨیاں دا مجموعہ میں، بالکل، میں تیار کر کے تے انہاں کوں ݙیواں۔ اور میں ایہو کجھ کیتا، اتھاں ونڄ کے میں لندن وچ وی میں جتنے ݙینہہ رہیا، میں لائبریریاں کھنگالدا رہیا۔ انگریزی دے وچ میکوں کئی کہاݨیاں مل ڳیاں مختلف ملکاں دیاں۔ واہ۔ امریکہ وچ وی ونڄ کے ایہو کجھ تھیا، اتھاں وی ونڄ کے میں لائبریریاں، اتھاں دی لائبریریاں مطلب بڑیاں رچ ہن، میں آکھساں، جی، بہت بھریا پئے ہن، خزانہ بھریا پئے نالج the اوندے۔ تو اتھاں وی ونڄ کے میں کہاݨیاں کٹھیاں کیتیاں انگریزی وچ۔ ول انہاں کوں میں کیا کیتا، انہاں دا ترجمہ نہیں کیتا۔ انہاں کہاݨیاں کوں پڑھ کے تے میں او کتاب بند کر ݙتی، ہک کہاݨی پڑھی، کتاب بند کر ݙتی، پر میں اپݨے لفظاں دے وچ، واہ، اوں کہاݨی کوں بیان کیتے۔ اور او میں کٹھا کر کے آ کے اکیڈمی کوں ݙے ݙتا۔ اکیڈمی نے، ہریانہ اردو اکیڈمی نے او کتاب جیڑھی ہے، کتابی شکل وچ او شائع کر ݙتی۔ اوندا ناں ہے دودھ کی قیمت۔ اچھا۔ اوندے بعد پھر دلی دے ہک اپݨے پرکاشن نے، ہک پبلشر نے اوندا ہندی دے وچ ترجمہ کر کے تے اوکوں ہندی وچ وی کتاب جیڑھی ہے، او وی ہݨ مطلب چھاپ ݙتی ہوں۔ واہ۔ او کہاݨی جیڑھی، اوندے وچ میں اے کہاݨی وی شامل کیتی، جیڑھی میں بچپن دے وچ، ساݙا ہک گھریلو، مطلب، نوکر ہئی، اوندا ناں ہئی اللہ داد۔ ٹھیک ہے۔ او روز رات کوں میݙے بھیݨ بھرا، وݙی بھیݨ وی اوں ویلے چھوٹے ہن سارے، بھیݨ بھرا، میݙی والدہ وی، تے میݙے والد وی ہن۔ او رات کوں جس ویلے ویلے تھی ویندا ہے، اسیں تاں ٻہہ کے، تے او اللہ داد روز اتھائیں ساݙے گھر اچ ہی رہندا ہئی او۔ جی۔ روز رات کوں کہاݨی سݨیندا ہئی او۔ ٹھیک ہے۔ تے اے کہاݨی میکوں یاد ہے بڑی، کیونکہ دلچسپ ہے کہاݨی۔ میں اے کہاݨی اتھاں ٻہہ کے سݨساں، کیونکہ میں چاہنا کہ ہیں کہاݨی دے وچ لوگ میری شکل نہ ݙیکھن، تہاݙے نال انہاں اپݨے آپ کوں جوڑ گھنن۔ تساں، میں تاں تہاݙی شکل ݙیکھاں، میݙے سامݨے آ ونڄو۔ اے کہاݨی دا ناں ہے، اے جیندے بارے چ ہے کہ ٻڈھی مائی تے کاں۔ جی ہاں۔ ٻالاں واسطے بڑی، مطلب، میݙے اپݨے ٻال جیلے میں انہاں کوں کہاݨی سݨیندا ہم اپݨی سرائیکی دے وچ، حالانکہ او ٻہوں زیادہ، چونکہ اتھاں آن کے او پیدا تھئے، تے انہاں بچپن دے وچ صرف ساکوں، میکوں اپݨے والد اور والدہ دے نال ہی ٻولیندے ہوئے ݙٹھے، زیادہ انہاں کوں سرائیکی نہیں آندے، پر او اتنا ہی دلچسپی نال او سݨدے ہن نا۔ او کہاݨی اے ہے کہ ہک ٻڈھی مائی پھلے بݨا کے، مکئی دے پھلے بݨا کے تے سر دے اُتے ہک چھوٹی جہی پچھی دے وچ پائے ہوئے ہن او پھلے، تے او سر تے رکھ کے تے آندی پئی ہئی۔ تے رستے تے ہک درخت توں ہک کاں اݙدا اݙدا آیا تے اوندا ہک پھلا چا کے او گھن ڳیا تے او تاں درخت دے اُتے ونڄ کے ٻیٹھ ڳیا۔ او مائی نے جیلے ݙٹھا تاں مائی اوکوں، کاں کوں آہدی ہے بھئی کاں وے کاں، میݙا پھلا سٹیندیں کہ نہیں؟ او کاں آہدے نہیں، میں تاں نہیں ݙیندا واپس۔ او مائی کوں بڑا غصہ آیا، اوں وت درخت کوں آکھیا کہ درخت وے درخت، توں ایں کاں کوں اݙیندیں کہ نہیں؟ درخت وی جواب ݙے ݙتا، او آکھیا نہیں، میں نہیں اݙیندا ایکوں، میں کیوں اݙاواں؟ میݙا کے کیتے؟ میݙا تاں کم ہی ایہی ہے، پکشی آ کے ٻاہون اتھاں۔ اوندے بعد او درکھاݨ کول ڳئی۔ درکھاݨ کوں ونڄ کے آکھیس کہ درکھاݨ وے درکھاݨ، توں ایں درخت کوں کپیندیں کہ نہیں؟ اے میݙا آکھیا نہیں منیندا پیا۔ درکھاݨ وی آکھیا بھئی میں کیوں کپاں، میݙا کے وڳاڑے ای، میݙے تاں کھیت دی شان ہے۔ تے او اتھوں وی او بڑی نراش تھی ڳئی۔ تے وت او ڳئی اوندے کول، اپݨے چوہے کول ڳئی۔ چوہے کوں آہدی ہے توں، او ساݙے پاسے جیڑھے ٻٹوئے ہوندے ہن نا، یا او اپݨے کھجور ساݙے پاسے ٻہوں تھیندی ہئی، او کھجور دے پتیاں دے نا چھوٹے چھوٹے دٻلیاں بݨیاں ہوئیاں ہن۔ تے چوہے کوں ونڄ کے آہدی ہے بھئی چوہا وے چوہا، توں او درکھاݨ دی ذال دا جیڑھا او ٹھولی ہے یا او ٻٹوا ہے، اوکوں کپ ݙے توں۔ اے درکھاݨ میݙا آکھیا نہیں منیندا پیا۔ چوہے وی آکھیا بھئی میں کیوں کپاں، میݙا کیا وڳاڑے؟ اتھوں وی مایوس تھی کے وت او ٻلی کول ڳئی۔ ٻلی کوں آہدی ہے، توں ایں چوہے کوں کھاندی ہیں کہ نہیں؟ ٻلی آکھیا، نہیں، میں کیوں کھاواں، میں نہیں کھاندی۔ ول او کتے کول ڳئی۔ کتے کوں آہدی ہے کہ کتے وے کتے، توں ٻلی کوں کھا ونڄ توں، اے میݙا آکھیا نہیں منیندی پئی۔ کتے وی جواب ݙے ݙتا، اوں آکھیا میں کیوں کھاواں؟ ول او ݙنڈے کول ڳئی۔ ݙنڈے کوں آہدی ہے، ݙنڈے وے ݙنڈے، توں ایں کتے کوں مار، میݙا آکھیا نہیں منیندا پیا اے۔ ݙنڈے وی جواب ݙے ݙتا، اوں آکھیا میں کیوں ماراں ایکوں؟ وت او بھا کول ڳئی، بھا کوں آہدی ہے، بھا وے بھا، توں ایں ݙنڈے کوں ساڑ ݙے، اے میݙا آکھیا نہیں منیندا پیا، کتے کوں مریندا نہیں پیا۔ بھا وی جواب ݙے ݙتا۔ ول او ہمت نہیں ہاری اوں ٻڈھی مائی نے، او پاݨی کول ڳئی۔ پاݨی کوں آہدی ہے، توں ایں بھا کوں بجھا ݙے، اے میݙا آکھیا نہیں منیندی پئی ہے، ایکوں بجھا ݙے ساری کوں۔ تو پاݨی وی جواب ݙے ݙتا، اوں آکھیا میں کیوں بجھاواں؟ وت او ہاتھی کول ڳئی۔ ہاتھی کوں آہدی، ہاتھی وے ہاتھی، توں اے سارا پاݨی سرک ونڄ۔ اے پاݨی جیڑھا ہے، میݙا آکھیا نہیں منیندا پیا، توں سرک ونڄ۔ ہاتھی وی جواب ݙے ݙتا۔ اوندے بعد او کیڑی کول ڳئی۔ کیڑی کوں آہدی ہے، توں کیڑی وے کیڑی، توں ہاتھی دے کن اچ وڑ ونڄ۔ آہدن کہ پتہ نہیں کتھوں تک سچ ہے جھوٹ ہے، کہ ہاتھی دے کن اچ کیڑی وڑ ونڄے تاں او ہاتھی مر ویندے۔ تو کیڑی کوں آکھیس کہ توں ہاتھی دے کن اچ وڑ ونڄ۔ تے او رب دا شکر کیتا، کیڑی من ڳئی ایں ڳالھ دے اتے۔ ہݨ تاں ہاتھی ݙر ڳیا۔ ہاتھی ہتھ جوڑݨ لڳ ڳیا، اوں آکھیا بھئی میݙے کن اچ نہ وڑے کیڑی، تاں میں اے سارا پاݨی جیڑھا ہے ایکوں سرک ویساں میں۔ ہݨ پاݨی ݙر ڳیا۔ پاݨی آکھیا کہ بھئی میکوں اے ہاتھی نہ سرکے تاں میں بھا کوں بجھا ݙیساں۔ بھا وی ݙر ڳئی وت۔ بھا آکھیا بھئی میکوں اے نہ بجھاوے، میݙی تپش ختم نہ کرے تاں میں ݙنڈے کوں ساڑ ݙیساں۔ ݙنڈا وی ݙر ڳیا۔ ݙنڈے آکھیا کہ میکوں بھا نہ ساڑے تاں میں کتے کوں مار مار کے ایندا دنبا بݨا ݙیساں ایکوں۔ او کتا وی ہتھ جوڑݨ لڳ ڳیا۔ کتے آکھیا بھئی میکوں ݙنڈا نہ مارے تاں میں ٻلی کوں کھا ویساں۔ ٻلی وی ݙر ڳئی ہݨ۔ ٻلی آکھیا کہ میکوں کتا نہ کھاوے تاں میں چوہے کوں کھا ویساں۔ ہݨ چوہا ݙر ڳیا۔ چوہے آکھیا کہ میکوں ٻلی نہ کھاوے تاں میں ترکھاݨ دی جیڑھی ذال دا ٻٹوا ہے، جیڑھی ٹھولی ہے، میں اوکوں کپ ݙیساں، میں اوکوں کھا ویساں۔ ہݨ درکھاݨ کوں وی فکر لڳ ڳئی بھئی میݙی ذال دا ٹھولی کھا ویسی ہے، تے درکھاݨ آکھیا کہ میں درخت کوں کپ ݙینا، توں میݙی ذال دے ٹھولی نہ کھا، توں میں درخت کوں کپ ݙینا۔ ہݨ درخت کوں چنتا لڳ ڳئی، درخت آکھیا کہ میکوں درکھاݨ نہ کٹے تاں میں کاں کوں ہݨے اݙا ݙینا۔ کاں آکھیا بھئی میکوں درخت نہ اݙاوے تاں میں ٻڈھی مائی دا پھلا واپس کر ݙینا۔ تے اوں آ پھلا جیڑھا ہے او واپس سٹیا۔ ٻڈھی مائی او چایا پھلا، اپݨی چنگیر اچ، اپݨے اوندے اچ پچھی اچ پایا تے اپݨی بڑی شان نال، کیونکہ جت ڳئی ہئی او، اپݨی محنت دا پھل مل ڳیا ہئی اوکوں، تے او اپݨا گھر چلی ڳئی۔ اے کہاݨی ہئی، ٻالاں واسطے تاں ٻہوں ہی دلچسپ ہے۔ تے وݙیاں واسطے، وݙیاں کوں وی بڑی چنڳی لڳدی ہے، چونکہ ہک لائن دے وچ کہاݨی اڳاں ودھدی ہے، تے اسے طرح ہی ہک موڑ دے اتوں ونڄ کے تے او واپس آندی ہے اتھائیں آ کے، تے ایں کر کے تے شکریہ ٻہوں ٻہوں۔